Can you drive a car? أيمكنك أن تقود السيارة؟ أيمكنك أن تقود سيارة؟ أيمكنك أن تقود سيارة؟ These are my pens. هذه أقلامي. هذه أقلامي. هذه أقلامي. I don't know why. أنا لا أعرف لماذا. أنا لا أعرف لماذا. أنا لا أعرف لماذا. I will trust you. سوف أثق بك. سوف أثق بك. سوف أثق بك. I will follow you. سوف أتبعك. سوف أتبعك. سوف أتبعك. I will thank you. سوف أشكرك. سوف أشكرك. سوف أشكرك. I will listen to you. سوف أستمع إليك. سوف أستمع إليك. سوف أستمع إليك. I will agree with you. سوف أتفق معك. سوف أتفق معك. سوف أتفق معك. I will write a letter. سأكتب رسالة. سأكتب رسالة. سأكتب رسالة. Don't lie to me. لا تكذب علي. لا تكذب علي. لا تكذب علي. Don't be curious. لا تكن فضوليا. لا تكن فضوليا. Don't be a coward. لا تكن جبانا. لا تكن جبانا.
لا تكن جبانا. Don't criticize me. لا تنتقدني. لا تنتقدني. لا تنتقدني. Don't bother me. لا تزعجني. لا تزعجني. Don't get me wrong. لا تفهمني خطأ. لا تفهمني خطأ. لا تفهمني خطأ.